این حلنامه سود ناحیه ایواسی از 5 اکتبر سال 2016 با دعوای عمر وسیلی‌گل با جوابگری نبیف سهراب درباره رویانیدن الیمنت به طریق استوار میباشد. این حکم برآورده سود در مناسبت این اوله یکباره ناامیدی آورده زن و شوهر را از همدیگر جدا ساخت. جای زیست نداشتم. مادرم با همسایه همروی همسایه‌مون با همونجا را آمدم با اجاره کیمو میشینیم. اومدم گفتن که مادرم گفت که اویلای مرا گفت سیلی گل فرزند هر دو فرزند میشیم بگی فرزنده تا بگی بیا خونه دا زندگی کنین نه که چورای نه از سود دیده شد نه اون نخواست گفت که من نمیرم تا حاضر را روزا که مرا بینم مرا آخر گپای قبیح میگن تا حاضر تو محله لولیون میگن محله لولیون در رفتم سعودی در برامه رفتم با اونجا رفتم که دختر به عقلی نکن اونجا دامنید نه پدر مونده نه دهن خود مونده مرا گپای قبیح گفت مرا گشتم اومدم با خونه پدرش چندین دور رفتم با اونجا شروع مغل برداشتن برادرش مرا لطکوب کردن ما یکون شکایت هم نکردم. با وجود الیمنت مقرر کردن سود رستم و شکرانه همراه پدرشان سهراب ماندند. در این حوله سهراب نبیف همراه مادر و این فرزندانش زندگی دارند. رستم در صنف ششم تحصیل دارد. شکرانه باشد 5 ساله است. ایشا اکای نصیب تقدیر ای پروردگار میبینم. امی وقتی که اویلده امی خیلی کمی مرده او بروش درد سیزان است. زن خواهد چپش میگردونه به او بروش میکنه زن خواهد اگر برهه باشه مرد در رحم میداره. روزگار خانه رو پدر پیش میبرد. او هنرمند از هر جا کار یافته زندگی فرزندان رو تامین میسازد. کمبودی خودم خیلی هم قدر شنیدم که مهربانیش میکردم. زرا مادر من تا تو گوش نمیکرد. یکم وقت گناهش نمیدیدمش یکم گپش میگفتم مادرم با همون جوره ششتگی اونم میامد ما رو جنجال میکرد که تو کلینی ما رو تری میگوی خیلی میگوی دیگه یکم چی گذاشته خیلی لطکو مودا وجود نداشت. من سحر میبرامدم ویگه میدرامم سحر میبرامم ویگه میدرامم جایش میامد که لباس ما رو نمیشوشت ای فرزنده ما نمیشوشت کرپا و کرپاچه که افلاس شدگیر نمیشوشت. در حیات اویله‌داری سهراب جانبداری برابر حقوقی مرد و زن است. زندگی اویلویش را در همین اساس پیش می‌برده است. مشکلات‌هایی که پیش می آمدند با امید فردای نیک آنها را با صبر پس سر می‌کرد. آوازی اویله‌داری برابر حقوق شدگی جناب عالیش خیر سال 2015 سال اویله اعلام کرده بود اما برابر حقوق همون سال هایداش چی قانونش جناب عالی برآوردگی ما قانون روزی هست مردی هست که خیلی اینو هیچی گفته نمیشه هر کس درد دلش خودش میدونه. مادر سهراب خاله گل سینش از 70 بالا است. با این نگاه نکرده در خانه بیکار نمیشیند. منفیتش میرسد. او میگوید که به زندگی پسر و کلینش دخالت نداشت. چی بات نمیویی خچ نمیوی بیست امجد ده گولا کبی مایل قتی سهراب گپ هم نزنی بیا همون خانه دا بشین تو ما همی آندی قتی یوردا میکنم بیا همین خانه دا ما رنگ روی خانه تام بیزارم ما ختم بولم تر میگه خب ما دیگه چیکار کنم با صبر میکنم تو خب میکنم طبق اطلاع مدیر شعبه کار با زنان و عائله مقامات اجرایی حکومت دولتی ناحیه ایواسی زوراوری خانوادگی مشکلات اکثر عائله‌ها بوده. این ظهورات در دوره کرونا ویروس هم کم نشده است. در همین دوره‌ای که مثال ما قبول کردیم 68 مراجعات شفایی هستند. در 68 مراجعات شفایی 44 نفرش اوید به بحثی اویلوی هستند که 44 نفر از جانب زن و مرد هستند. اینا بحث‌های شاید که نارسایی اقتصادی باشه شاید که همون تاثیر کرونا ویروس باشه که مثال دارو و درمان اسراف میکنن همون خاطر قطعی میشه این حالت هم هست نوبسته از این بیماری هم نی هستن همه مرحله‌ای که مثال تاثیر خودشون رو میرسونن که مراجعات هستن در
мади шӯъбаи коргузон. дилафрӯз абдулҳақзода мегӯяд ки бо ҳамин мушкилот рӯзе нест ки нафаре ба ин шуъба муроҷиат накунад. моҳира саидова аз деҳаи меҳробод бо ҳамин муроҷиат ба ин шуъба омадааст. ӯ 4 кӯдак дорад. шавҳараш аз ӯ ҷудо шудааст. 2 нафар кӯдакаш ҳамроҳи модарашон монданд. барои ҳамин омадан муроҷиат кардам ки мо бояд ки 4 фарзанда худам ба зиммаи худам бигирем, ба тарбияи худам бигирем. мунира мо тавсия додем ки ҳамаи ба ҳалномаи суд қатъӣ мешавад то 10 солагира фарзанд дар тарбияи модар ҳастанд, новобаста аз вазъи оилавӣ ки зан дар кадом ҳолат қарор дорад, бояд фарзанд дар тарбияи модар бошад. дағалӣ мешид, зӯроварӣ мешид, ҳамаи мода тоқат кард. ман ҳамин қадар мекардам, ҳар мард ай гапаш намебуромам, ҳамин қадар ки одам намешуморадам, хеле ҳис намекардам ки ман дар одам қадр дорам, қимат дорам. ин ҳуҷраи кории ҳуқуқшиноси давлатӣ аст. миҷгона рустамова яке аз он муроҷиаткунандагон мебошад. миҷгона мегӯяд ки ӯ шоҳиди бисёр ҳодисаҳои зӯроварии хонаводагӣ дар давраи коронавирус мебошад. тараф шавҳар не, аз тараф падар, бародар, модар, ҳамае ки вақте шумо аз хонаи шавҳар коронавируса овардем гуфта, мо дидем ҳамин чизора. این درد خدا است که خداوند هست تری اویلایده که فرزندو صاحبی نمیکنن پدر و مادر هست که پدر و مادر که فرزند صاحبی نمیکنه در می کرونا ویروس دیدیم هم خیلی آدمایی را که فرزند خودشون سراغ نکردن جنجال اولوی هم میشید بله میشید که شما از خانه شوهر چی به اومده وقتی ویروس آورده میفته دروازه میپوشید به بالای فرزند خودش ما دیدیم این چیزا. قربان ستمов ҳуқуқшиноси давлатӣ аст. дар чунин вазъияте ба амал омада вазифаи равоншиносро ҳам иҷро мекунад. ӯ мегӯяд ки коронавирус одамонро рӯҳан монда кардааст. аз даврае ки ҳамин бемории коронавирус яъне ки COVID-19 мегӯянд ҷаҳонро ба кӯла андохтааст, шаҳрвандон ба мо бештар муроҷиат мекунанд. аз ин ман хулоса мебарам ки яъне ки мумкин як нофаҳмиҳо, яъне дар хона истодани шаҳрвандо, ҷои кори муайян надоштан, нисбати ҳамдигар як меҳр муҳаббат гумшидан аз ҳисоби ҳамин беморӣ. барои ҳамин хуб мешид ки дар ҳама шаҳри ноё ба фикри ман ёе ки дар беморхона ягон утоқи корӣ нисбати равоншинос бояд бошад ки ҳамаи ҳамин шаҳрвандо бовар мекунанд имрӯз касе ки муроҷиат мекунад ба ҳамин равоншинос эҳтиёҷманд аст, бояд асабӣ ва ором бошад. як суханҳо мешнавед, як фикрҳое ҳастанд ки ҳис мекунӣ ки ҳамин шаҳрванд имрӯз яъне ки бемор аст, рӯҳан бемор шудагиаст мардум. барои ҳамин ҳатман ба мо ин зарурати бояд пешомадагие ки имрӯз як утоқи кори равоншинос бошад. با همه فرزندم هشم دامیو میگیرم عصبوما شکرانه پروردگار همه بعد همه فرزندم خیلی مادر ممنی چی میکنه عصبم کم کم آمون میشه. در اویلای نبیف زندگی در تنهایی به دل مادر سهراب و فرزندان زده است. آنها میخواهند که سیلیگل به حولیشان نزد آنها برگشته در یک جایگی با محبت و نوازش پدر و مادر فرزندان را تربیت نمایند.